سلام علیکم سوالی۔ وعلیکم سلام، شفیع ما جوڑ ئے؟ الحمدللہ سوالی۔ ہاں۔ کمو مسئلہ ہی ہستیں۔ ارے بگو چوئی مسئلہ ہی؟ مسئلہ ایشیں کہ انو درتکا یک موبائلے، آئی فون 17 نے نا۔ ہاں۔ نو گپ ایشیں کہ منی ہمے موبائل ءِ ہمے کیمرہ خراب ایں۔ ما ہر وقت تئی ویڈیو بنائیناں، تئی ٹک ٹاک بنائیناں، ایشی کیمرہ صاف نہیں۔ اے آئی فون 17 نے دنا کیمرہ چون صاف ایں؟ ما پدا رنگے گی ہوں در گپتا، ہما اورنج توک رنگے۔ بلے مسئلہ ایشیں ترا زر نہیں، منا زر نہیں۔ تو یا تکلیفی بکش گوں۔ چے تکلیفی بگوش بارے؟ نو ایشیں کہ تو تئی گردہ بدے، من بہائی کناں۔ ما ہمے آئی فون اورنج توکا زیران، ایشی کیمرہ سک صاف ایں۔ اچھا، من تئی گردہ ترا بدیں؟ ہو۔ اچھا، من تئی گردہ ترا دیں۔ اے، من گم نا۔ بس۔ ہاں، بے کو شفیع محمدی آ۔ ٹک ٹاک تو منا بدنام و شک پتا یلہ داتا۔ چونی چونی شاٹاں دے کہ چارگی نیا۔ ہم بس یاد کیا کہ تو گردے بنا دے۔ یہ ہمیشہ کہ پلانی جیسے یلہ داتا۔ اسی کہ انچو گوشتگاں۔ ہاں، بلے کہ پپاں بے، چیاں بے، ہمیشہ آئیں یلہ داتا۔ پورا وتارا من کرے گردے مانی، سمجھ تو کہ ساری تو تی گردے آ دے دے۔ منی گردے ہشت زان، اول دو وال کپی نا۔ ہمیشہ مترا دے دے۔ تو یلہ پیدا تو بیا مت کہ پھلو کنا نہ پوش۔ شوما گوں گرانیں دست میں بڈ واپ کو۔ مردم ایوڑ مردم اجا۔ ما ششر آئی فون در گپتگا۔ آئی فون 17 ہی پدا اورنج کلر توکا۔ شوم گردہ نداتگا میں بڈ واپ مکتیں۔ جان، منی حالاں اے دنیا توکے چہ جنکاں شررنگ تریں و ڈولدار تریں جنک منی دلا توئے۔ ہاں، راست گوشے۔ رو دچاتی پوست چچ شررنگ بی جنکاں منت شترا۔ ادا پشتا جنک نے۔ I hate you. اگہ ترا من دوست بوتن وت پستانا چارتگا۔ ہاں، آ گڑا تئی مرضی ہے منا۔ سورے مندرگی گونا۔ من گو ترا دیانے ڈبہ توکائیں۔ جانو لچ مسکری نبی۔ ایشی ویت مانی و یاد گودا بئی۔ I hate you. اگاں ترا منا دوست بتیں تو ڈبہ پان نہ کتگا، نہ چارتگا، انچو پندولا کتگا۔ جانو، تو چہ ٹیم ءَ وپس ئے، چہ ٹیم ءَ پاد کائے؟ جان، منی ہر ٹیم ءَ دل گوشی من وپساں، دل گوشی من پاد کاں، من ٹیم ٹیبل وابا و پاد آیگا نے۔ تو گڑا پورا منی کچک ءَ پہ شتگ ئے، ہمے ڈول ئے۔